سورٺ ڪوڙ کان هٽي ڪري ٻڌائجانء. شادي کان پهريان تنهنجا تنهنجي سوٽ حيدر سان ڪهڙا واسطا هيا؟ سائين، ڇا توهان کي منهنجي ڪردار جي مٿان شڪ ٿيڻ لڳو آهي؟ تون منهنجو گهڻو کٽڪو نه ڪر. وڃ وڃي پنهنجي ڀاء کي ڪنهن ٻي جاء تي ڳول. ۽ ها جابر، ٻيهر مون وٽ تنهنجي ڪال نه اچڻ گهرجي. جيڪڏهن تو به پنهنجي ڀاء وانگي مون کي بليڪ ميل ڪرڻ جو سوچيو ته ياد رکجانء، تنهنجو لاش دفنائڻ وارو ڪوئي به نه هوندئي. سوڍ هاڻي توهان جو هن اوطاق تي نيڻ حرام هوندو. رات ڏينهن هڪ ڪيو. پر ڪنهن به صورت ۾ مون کي يا مائي گلنار، ان جو ڀاء مهر ۽ ڪاسو هر صورت ۾ هتي گهرجن. ڪن ڏينهن ۾ توهان کي انهن کي هٿ ڪرڻو آهي، ٻي صورت ۾ توهان منهنجي سامهون نه اچجو. انهن کي هٿ ڪرڻ جي لاء مان توهان کي اهي سڀ اختيار ڏيان ٿو. جنهن جي ٽنگ ڀڃڻي آهي ڀڃو، جنهن جي ٻانهن ڀڃڻي آهي ڀڃو. پر هر صورت مون کي اهي ٽئي ماڻهو اتي گهرجن. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.